اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي، اعتبار ڪرين تو بن ته سري ئي نه ٿي. دلبر جي در تي بيهي انتظار جو پنهنجو مزو آ، جڏهن هوء سنبري نڪري ٿي ته ديدار جو مزو ئي پنهنجو آ. اڃا ڪانه پهتي، الائي اٽو ٿي ڳوهي الائي ڇا، الائي جون ٿي ڪڍرائي. اهي پوء ها کڳي، اڙي ڪنهن کي پيو ڳولهين چڪر ٻڪر ۾ ڪانه پيو ڳاهين. اڙي ڪنهن جو ديدار ڪندو هجين ٽڦڙي مهانڊا. ههڙا مهانڊا سائين عشق ٿا ڪن. اسان هيڏا سهڻا شهزادا وتون ٿا ائين گهمندا. عشق وري ههڙن ڏي ٿو وڃي. اڙي اڙي ڇا ٿيو آهي منهنجي منهن کي؟ هي جيڪي اڇا وار اٿو ڏسين نه، اهي رڳو اس تي ٿيا آهن. مان مصر جو شهزادو آهيان، مصر جو شهزادو. اي وات ۾ ڪو ڏند نه هجئي، مصر جو آيو آهي شهزادو سڏائڻ. اڙي اڙي ڇو ڏند ڪونهن؟ هي ڏند ڪونهن، هي اڱوٺو آهي. ڇا هي ڏند ڏس، هي ڪاڻيا ٺا ڏس. ٻڙان ٿو لڳو پيو آ، ٻڙان ٿو، اڃا چوڳو ٿيندس. بس هاڻي بس، وات بند ڪر، ها ٿو ڪچو ڪرين هانء. اڙي صفا الٽي ٿو ڄارين، هرو ڀرو ا ا. اڙي ڇو وات بند ڪيان، توهان جي بادشاهي آ يا توهان ملڪ جا والي هو جو مون کي وات ٿا بند ڪرايو. اڙي مان سهڻيء جو ديدار ڪرڻ آيو آهيان. صبح مردان سان کبڙ جو ڏندڻ هنيو ته به، عطر هيڏي پگلن کي هنيو ته به، اهو ڊاڪٽر الائي ڇا اهو چوندا آهن اهو پوٺ پيسٽ اها هنئي ته به ته جيئن مان پنهنجي دلبر کي وڻان. ڪاڏي؟ اي يار پپن، تون هن کي سونگهه، هون ڍپ، باغڙي جي گوهه ۾ به نه هجي. اڙي هيڏي پيلن ڪپڙن وارا، تون ڀلا ڪو واندو هين يا ڪو ڪم ڪار ڪونه اٿئي؟ وڃ بابا مهل سان اسان کي سهڻن جو ديدار ڪرڻ ڏي. هل وڃ بابا هل، تنهنجي هتي جاء ڪانهي، ماڻهو کپن، ماڻهو کپن، تون ماڻهن جي لسٽ ۾ ئي ڪونهين. بابا هي پيلا ڪپڙا پائي وڃ پوء پن. اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ، الاء ڇو. جنگ ڇا ٿيو ته الاء به سڙيو پيو آ، الاء ڇا. اٽي جي برسات، مينهن جي برسات ڏسي ٿو پئي، اٽي جي برسات بابا، اها برسات ڪنهن جوڳين ٻوڳين يا فقيرن تي وڃي وسائي، اسان عاشقن تي ڇو پيو وسائي. ديدار تان صدقي راحت ملي ٿي درد ۾ مان پيار تان صدقي مان پيار تان صدقي. جهڙي تيري مست جواني تهڙي آ منجهه سواني رهه يار ڪيون پيار ڇڏي وڃان وڃان. هي هڪ ڪير هجو ڪٿان جي مخلوق هجو هي انسانن جو ڳوٺ هجي ويندا هجو ويندا هجو. شبنم تون اسان جي مٿان اٽو هاري هاڻي وري ڊرامو ٿي ڪرين. ڇڏيس نه چئيس منهنجي مٺڙيء کي نه چئيس. اڙي هي اٽو ته ڇا اسان جو اڇو منهن ڪري ڪارو منهن ڪري ڀلي اسان جي مٿان تيزاب هاري اسان کي قبول آ قبول آ. هي هڪ هڪڙي ڏينهن هڪندي به دير نه ڪندي هجان ڪي نه مڙندو هجين ها ڪي تيزاب ٻوٿ تي هاريندي هجان اڳي ئي سڄو ڳريو پيو هجين وڌيڪ پوء ائين ڳرندو هجين جيئن ليلون ڳرندو هجي. اي منهنجي ليلا تنهنجي عشق ۾ ته مان اڳي ئي ڳري صفا ائين ڪنگ ٿي ويو آهيان. اڙي تيزاب هاري اڃا مون کي ڳاريندي اچان ها. گنجائش نشت آ. هيلو مسٽر مجنون! ڇڏ پنهنجي هن عشق جي داستان کي، هل ته هلي پنهنجا هي ڪنا ٻوٿ ڌوئون، ڪٿي ڪتا نه پويان پون، هل هل. ٻڌ ٻڌ. عاشقن جي وڏي دوستي هئي. هلو. هل هل هل. راحت ملي ٿي درد ۾ وا پيار تان صدقي مان پيار تان صدقي.